مارا آورتگا داتنتی جلال خان ءَ، و جلال خان ءَ داتاں منی مانزمان بی دلارا و من جلال خان گورا بیتاں۔ یعنی منی آیگ ٹیم، آیگ تاریخ 18 جولائی سند 60 بیتا، بصرہ ءَ ما رستگاں۔ جی۔ جی، ناکو جان، گڑا اودا شمارا بصرہ ءَ چنتمی ماہ ءَ رند، اود ءِ کار روزگار بصرہ ءَ آ زمانگ ءَ چے چے بوتگاں، ترا پدا چون کار رستگ اود ءِ ہما جاور حال کہ شمارا پیش آتکگاں، آ باروا گپ تران بکن۔ واجہ گپ تران اش انت کہ شروع شروع ءَ ما شتیں بصرہ ءَ، بصرہ ءَ منا تو زانے بصرہ ءِ توکا درزی درو ہمے پنجاب ءِ مردم تاں۔ گڑا ہمے پنجابیانی یک دکانی ءَ من کار کت۔ اشکو ہمودا ہمے کسٹمر کہ کایاں درزی گدے دوچائینگا، ہمے جنیں آدم ہمشانی گداں کہ درزی دوچاں تو ہمے استری لگاشے و تچک کنے و ایر بکنے و پدا سبارگ ٹیما کہ استین ہمے درزی ہر یک دکانی ءَ پنچ پنچ شش شش درزی بیتگ۔ اشانی لوگا برو، اشانی ورگاں بیار و پدا ہیرانا پدا بر رسین، اشانی میتگا پدا واپس و بیگایا مغربا پدا آیاں وتی دکان بند کتگ ءُ شتگ لوگا و من پدا ہمودا واجہ جلال خان، جلال قادر بخش ہمے زامرانی کہ من گوں تو ذکر کو مومچی ءَ، ہما یک لوگیا حارس بیتا، یعنی چوکیدار بیتا، پانی پان بیتا، قصری ءَ۔ ہما آئی شتگا ہمودا، شپا واپس کایا، ما ہمودا بیتگاں۔ داں چیزے وہدا پدا آئی ءَ بعدم یک انڈین مردمی ءَ، اشی ءِ فیملی نیم ماتیوس ءَ، اشی ءَ اسٹیشنری ءَ ہستا، ہمشی اسٹیشنری ءَ یعنی کتاب دکانی ءَ، اشی ہمے دکان ءَ ما ملازمت کت۔ اشکو داں 62 ءِ آخر ءَ۔ اشی ءَ بعد مردمے روگا یا چینا مئے مندی مردم یا ہمودا، بلے سک دیر تے ہمودا تے عراق ءَ و عراقی نیشنلٹی ہست تے، چمے ہوتانی قوم آیا، ہمے ہوت نور محمد کہ او ہوت اولیاء چمے کٹم آیا۔ اے روگایا بغداد ءَ، من گو من کایاں گوں، گوشت ترا ہچ گون نی، بلکہ ترا گراں۔ من گو ما بارے کایاں گوں، سوار باں بسا۔ گوشی یا اللہ توکل بکن بیا۔ گڑا من ہمے سوار بیتیں بسا چہ بصرہ ءَ تو ما شتیں بغداد ءَ۔ اے 62 ءِ آخر انت۔ و دگہ دو سئے روچا بعدم تئی بگا شروع بیتیں 63۔ گڑا خدائے امرا راہا جست پرس مارا نپتے۔ ما شتیں بغدادا رستیں، پرچے آ زمانگا پاسپورٹ ماسپورٹ مارا نیستا۔ گڑا بغدادا ما مردمے ہستا، مئے شامرا چاتی مردمے ءَ، نام تے مراد، مراد گمشاد۔ یا زمانگے بس مس ہست انت تے مندا، مندا دے کراچی ءَ بس ہست تے۔ ہمے یک لوگے ءَ چوکیدار ءَ ہمشی گورا من شتاں، منی ٹکانہ ہمودا بیت۔ و ہمے واجکارے کہ ہنی جتنے وہدی من ہمشی گورا کار کتگ۔ خیر، ہنی 18 سال من ریٹائر آں۔ اشی چارٹرڈ اکاؤنٹنٹ ء، محاسب قانونی عربی ء گوشنت ء۔ ہمشی آفیس ء من پراشی کار لگتاں۔ گڑا ہما روچ ء چہ بگر داں وہدی ء من ہمے مردکائے گورا بغداد ء بیتاں۔ بغداد ء خدا ترا نیکی بدیان۔ عبدالکریم قاسم ء گورنمنٹ شت، صدام ء حکم اتک، صدام حسین ء۔ اے چو کم کہ گونی مردمان نااتفاق تاں کہ پرچی صدام حسین اور ایشی براتے یکے کالج ء وانگ بیتگ، وانگا بیتگ انت، ہما کالج ء یک برے وت متا نہ ٹہتگ انت و منی ہیالا و اینگر آنگر بیتگ۔ گڑا اے مردم درائیں کٹم صدام ء چہ نوکری ء ٹرمینیٹ کتگ، غداری ء چین جتنت لیبل۔ گڑا اے شت بیروت ء، گڑا گوشتی کہ علی محمد ء، علی احمد ء بیروت ء روان بدیے۔ من اینگر آنگر کت، چہ سفارت پاکستان ء پاسپورٹے گپت، سند 65 ء 12 ستمبر ء، 5 ستمبر ء و انڈیا اور پاکستان ء جنگ لگتگ ء، 12 ستمبر ء لبنان ء سفارت ء و چہ سوریا ء سفارت ء چہ من ء ویزا رسیت، زیارتی ویزا۔ ما شتان بیروت ء، بیروت ء سر بیتن۔ اشکو 12 ستمبر ء۔ ہمے پیما یعنی منی بصرہ ء نندگ 2 سال بیت اور بغداد ء نندگ ہم ہمے 2 سال و 2 سال چیزے ما بغداد ء بیتاں، پدا ما شتاں بیروت ء۔ منی سفر عراق ء یلو کنگ ہمیش بیت۔ جی ہاں۔ جی ناکو جان، گڑا بیروت ء شما چون وہد ء نشتے، پدا بیروت ء چہ پدا کجا اتکے؟ او شما پدا کجام سنہ ء واتر ملک ء اتکے تو آروس کو تو پدا واتر شتے؟ جی واجہ، اودا یک گپے ء پدا پیسری تئی جست ء یک گپے ء من بیہال بیتاں کہ من ترا 12 ستمبر ء بیروت ء آیگ ء باریگ ء گپ کو، گڑا آ زمانگ ء کہ من بغداد ء اتاں، مئے تلمب ء مردمے نام انت یار محمد، یار محمد ء حاجی عمر، شہداد، حاجی شہداد ء پت انت، ہمے گڈو ء بازیں دکانے است۔ ایشی برات یار محمد، اے واجہ صدام حسین ء طباخ خاص بیتگ، ہمودا کارا بیتگ۔ نی گڑا ہمشی کہ من بیروت ء کہ شتاں، من یار محمد گورا ماتر تو من یار محمد من روگا یاں، من اے ملکا یلو کنگا یاں۔ نی یار محمد افسوس کو شاید من تو روگا نی میں کاغذاں کئے لکھی؟ من گو کاغذاں مچے ملا انشاءاللہ لکھنتے۔ گڑا سند ء 12 تاریخ ء ستمبر ماہ ء کہ من بیروت ء رستان، بیروت ء چہ من تئی جست ہمشہ منی برازت کہ تو کدی شتگئے پدا ملک ء؟ تو زانئے منی مات پت ملک ء نہ بیتگن کہ منی آیگ ء بعد ہم منی برات و گہار و کسان بیتگن۔ و ما چونائی ء نندوکیں جنگل ء ہمودا ڈل سرا، نی ڈل سرا دراہیں روچا منی مات پت کستیں پیرزال بیتگاں، بازار ء روگ آیگ راشن ماشن زیرگا، گڑا اے لڈ تو شتگاں ہمودا سورو ء، سورو ء چہ بعد ہم پدا چارٹی ء ما ناگیگین و اتکگاں کراچی ء پدا واپس۔ کہ کراچی ء بازار و ہستیں و ارزانتریں و چک زر رونت ہمودا مچن ورنے۔ گڑا من کہ ہستیں چہ بیروت ء خدا ترا نیکی بدان، سند 67 شروع ء جنوری ماہ ء من اتکان کراچی ء، و کراچی ء کہ استیں یک ہپتگے دو ہپتگ ء بعد ہمشہ منی مات ء وتی پت قوم ء چہ سیادی ء وتی نماسگے گوما منا سانگ داتے۔ گڑا من سیر منی کہ استیں 12 فروری ء سند 67 ء من ہمدا کراچی ء سانگ کتگ۔ و سانگ ء چہ بعدوں ماہے دو ماہ ء بعدوں پدا براہ کوئٹہ، کوئٹہ ء چہ زاہدان، زاہدان ء چہ تبگہ کرمان و ہما دمگ ء چہ تہران و تہران ء چہ قصر شیرین و خانقین و بغداد و بغداد ء چہ سوریا و سوریا ء چہ پدا من واتر بیتان شتاں بیروت ء۔ یعنی تقریباً 10 15 روچ راہ ء، ہمے ہشکی راہ ء۔ اے رندانی ما ہمے ہشکی راہ ء چہ شتان چینا، بیروت ء۔ بلے بیروت ء چہ منی کراچی آیگ، یعنی بیروت ء چہ پدا ما اتکان دمشق، سوریا، سوریا چہ بغداد و بصرہ، بصرہ ء چہ من میرا سوار بیتان و اتکان کراچی۔ اے منی ملک ء روگ ء حال انت کہ منی برازات من ترا داتگ۔ جی ناکو جان، بیروت ء گڑا شہ چون سال نشتے تو پدا چہ بیروت ء پدا کجا اتکے واجہ؟ واجہ چوشے کہ بیروت ء کہ استین، انچو کہ من ترا گوشت کہ سند 67 ء کہ من سانگ کو، گڑا تقریباً سالے یا سالے چند ماہ ء بعدم کہ استین من وتی چکانی ماتم ہمودا بیروت ء لوٹائینت۔ نی آ کہ استین آ زمانگ ء میل و وغیرہ اے بند اتنت، بند بیتنت۔ گڑا خدا ترا نیکی بدنتین آ بائی ایئر چہ کراچی، کراچی تہران، تہران ء چہ بیروت ء اتکنت۔ و منی ہیالا سالے و کپے ء داں ہمودا جلتنت۔ پدا آ منی چکانی ماتا امیدواری ہستا، گڑا خدا ترا نیکی بدنتین۔ سند 70 ء شروع ء ما چہ بیروت ء چہ در اتکیں، پہ بصرہ ء راہ ء اتکیں۔ اناگہ ء پدا میل پچ بیتگ اتاں۔ میلے ء چہ بصرہ ء چہ ما سوار بیتیں و اتکیں کراچی ء۔ و چکانی مات ما رسینت و پدا ما واتر بیتان و شتاں بیروت ء۔ بیروت ء فروری 14 تاریخ ء ہمشیں ہمے منی ڈاکٹرویں، ڈاکٹرکیں جنک ہمشیں پیدا بیت۔ گڑا تقریباً 6 ماہ، 7 ماہ ء بعد ہم پدا ما چکانی مات ہمودا لوٹائینت۔ نی آ ٹیم ء ہمے مردکائے گورا کہ من کار اتاں بینک ء، Bank of Kuwait and Arab World، بیروت توکا اے چیئرمین ء، گڑا اے چہ چیئرمینی ء پرچہ ہمک 5 سال ء بعد ہم چیئرمینی عضو ممبر کہ استیں پدا ووٹنگ کناں و نوکیں چیئرمینی واسطہ۔ گڑا اے کہ استیں چیئرمینی ء چہ منی ہیالا جاگہ دگرے آورتے۔ گڑا ایشی ءَ من ءَ گو کہ علی محمد، دو سئے ماہ ءَ بعدم کہ ما روگ ءَ ایں فرانس ءَ، اودا بینکیا، بینک عرب، یورپین بینک کننتے، ہمائی ءَ من جنرل منیجر بنگایاں۔ او تو گوں چکاں برو پاکستان ءَ، او پدا من شمئے ویزا ءَ روان دئین ہمودا بیائے فرانس ءَ۔ من گوا ٹھیک انت۔